اسلام عليڪم دوستو، جيئن ته مان توهان جو پنهنجو عبداللطيف چانڊيو ۽ توهان منهنجو يوٽيوب چينل ڏسي رهيا آهيو لطيف وائنس. تو ڪائنڊلي جيئن ته اڄ جو جيڪو وڊيو آهي اهو هڪ اهم ۽ امپارٽنٽ وڊيو ٿيڻ وارو آهي. جيئن ته اڄ مان توهان جي آڏو هڪ اهڙي شخصيت آڏو رکڻ وارو آهيان ۽ ان جو آواز، ان جي پوئٽري، ان جو انداز ڏسڻ نه وساريندا. لازمي وڊيو کي ڏسجو ۽ اسان سان گڏ رهجو ۽ جيڪو آهي سو منهنجي چينل کي لازمي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو. وڏي مهرباني. ڏنو پوئٽري چوڻ جو thanks to آل. اڄ منهنجي پوئٽري جا ٻن حصن تي مشتمل آهي، هڪ حصو انهن جي نانء جيڪي سنڌ کي تقسيم ڪرڻ چاهين ٿا ۽ هڪ حصو پنهنجي سنڌ جي محبت جي نانء. مان بلبل ناهيان اي ڀورا، مان بلبل ناهيان اي ڀورا، جو هڪڙي گل جي آس رکان، هي سنڌ سموري منهنجي سنڌ رکان يا ساهه رکان. ڪلهه سنڌ آ توکي پناهه ڏني، اڄ سنڌ ورهائڻ چاهين ٿو، تون سينو چيري سنڌوء جو نئون صوبو ٺاهڻ چاهين ٿو، تون منڪر پنهنجي مٽيء جو منهنجو ٿيندين ڪيئن ڀلا؟ مون محرم سمجهي مان ڏنا، تون ويري سمجهي وار ڪيا، ڪلهه توکي آ پناهه ڏني، اڄ سنڌ ورهائڻ چاهين ٿو، هن قدرت جي بڻايل نقشي کي، هن قدرت جي بڻايل نقشي کي تقسيم ڪرڻ جي ڳالهه ڪري، هن قدرت جي بڻايل نقشي کي تقسيم ڪرڻ جي ڳالهه ڪري، ڇو تون پنهنجي هستيء کي پاڻ مٽائڻ چاهين ٿو. تون ڄار ڦٽا ڪر سازش جا، تون ڄار ڦٽا ڪر سازش جا، هي شاهه سچل جي ڌرتي ٿي، تون ڄار ڦٽا ڪر سازش جا، هي ساهه سچل جي ڌرتي ٿي، جيڪا توکي ساڙي ناس ڪندي. ڇا باهه لڳائڻ چاهين ٿو؟ ڀل رنگ مٽائي ڪيڏا تون، پر تنهنجي چال سڃاڻان ٿو. ڀلي رنگ مٽائي ڪيڏا تون، پر تنهنجي چال سڃاڻان ٿو. سا راس نه ايندي جيون ۾. ڇا راند رچائڻ چاهين ٿو؟ اسان لاء سنڌ وطن آهي، اسان جي روح کي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اها اها زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان، وطني ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي تان، اهو تون ويس لائيندين. چوين ٿو جسم منهنجي تان، اهو تون ويس لائيندين. ڪري ليڙون لڱن جون تون بدن منهنجو ورهائيندين، ڪندين ٽڪرا محبت جا نوان نقشا بڻائيندين، اهي ناٽڪ رچائيندين، اگر جي ڌار ڪرڻو اٿئي لڪي جي وار ڪرڻو اٿئي اسان کي روح پنهنجي کان جي ڌار ڪرڻو اٿئي اچي پوء خون جو درياء اول سو پار ڪرڻو اٿئي. گنگا گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪو نه تون ناتو، گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪو نه تون ناتو، سنڌ جي جل تي جيئندي سنڌوء سان وير تون لاتو. وطن ۾ ساهه جن جو آ، وطن تن لئه بدن آهي، وطن لاء ڀريو جن ڪلمو، وطن تن لاء کفن آهي، اسان لاء سنڌ وطن آهي. اي رهبر تنهنجي راهن ۾، اي رهبر تنهنجي راهن ۾، نظرن کي جهڪائي هلياسين، جا مٽي تنهنجي مارڳ جي سا ماٿي لائي هلياسين. اڄ جا ڪي بزدل هيئن چون ٿا، هن ديش کي سنڌو ديش نه چئو، پر اسين ديوان هن ڌرتيء جا دستور بڻائي هلياسين. اسان ٻي نه ڪا عبادت ڪئي آ، صرف سنڌ تنهنجي تلاوت ڪئي آ، هي ٽوپي، اجرڪ، پٽڪو ۽ ڪهاڙي. صدين کان ان جي حفاظت ڪئي آ، حياتي سڄيء ۾ جتي به وياسين، حياتي سڄيء ۾ جتي به وياسين، اتي پڻ اجاگر ثقافت ڪئي آ. هي شعر چئي مان پنهنجي جڳهه وٺندم. محبت ڪئي آ، محبت ڪنداسين. محبت ڪئي آ، محبت ڪنداسين، سدا سنڌ تنهنجي حفاظت ڪنداسين، قسم آ سنڌ اوهان تنهنجي خاطر پوري دنيا سان بغاوت ڪنداسين. جيئي سنڌ جيئي لطيف.